داسہ خواست کیوہ وحید زہیر آن۔ خواجہ وحید زہیر تینا پوسکنو کلام اس ننے بنفے۔ پوسکن انگا کلام آن مست دوست آک ارا شعر ئنا پارینو، ای اوفتے بنفیوہ۔ کنا چنا بے لولی آن خاچا۔ کنا چنا بے لولی آن خاچا، چپ مس اسہ گولی آن خاچا۔ اسہ پین ہندن شعر اسے کہ پیدا مسنن دوتے تفینن، کہ پیدا مسنن دوتے تفینن، کہینہ بس تینے مہمان چانہ۔ غزل نا گڑاس شعر۔ بخت کہ وخت اس رکھ مریک، بخت کہ وخت اس رکھ مریک، تینٹ توبے تنک مریک۔ بخت کہ وخت اس رکھ مریک، توبے تینٹ تنک مریک۔ خن تے کیکک تر آسمان، خن تے کیکک تر آسمان، تو تارمہی ہم پک مریک۔ دتر نا دوست ہم ہندن گم ءِ، دتر نا دوست ہم ہندن گم ءِ، دنکہ کوس ٹی کک مریک۔ دتر نا دوست ہم ہندن گم ءِ، دنکہ کوس ٹی کک مریک۔ کشکن پھل اس پرغن مش اس، کشکن پھل اس پرغن مش اس، ننا اسٹی آ دک مریک۔ کشکن پھل اس پرغن مش اس، ننا اسٹی آ دک مریک۔ بیم ئنا گواچی کودک آتا، بیم ئنا گواچی کودک آتا، چارمہ کنڈا چک مریک۔ بوٹ مرے پچ جان اٹ مف تو، بوٹ مرے پچ جان اٹ مف تو، حق اٹ است چنک مریک۔ آخریکو بند ءِ تے۔ زہیر زندہ اس دا ہم گنج ءِ، زہیر زندہ اس دا ہم گنج ءِ، دم کشتئی داڑے لکھ مریک۔ داس وحید زہیر۔ داسہ خواست کیوہ جیکب آباد سندھ آن بروکا مہمان ننا دوست آ شاعر داد محمد خادم آن، اوفک بریر تینا زیبدار آ شعر بنفر۔ ڈاکٹر داد محمد خادم۔ اجازت۔ غزل نا منہ بندو۔ نا ہمے وعدہ وفا نا انت مس، نا ہمے وعدہ وفا نا انت مس، وے کروکا دا خطا نا انت مس۔ ای سوچاسٹ وفا کنتو کروس، ای سوچاسٹ وفا کنتو کروس، بے وفائی نا سزا نا انت مس۔ ہر گھڑی نا ہجر ٹی ہوغاٹ ای، ہر گھڑی نا ہجر ٹی ہوغاٹ ای، مہر ملنگ آسرا نا انت مس۔ نی پریشانی نا ہیتاتے کریسہ، نی پریشانی نا ہیتاتے کریسہ، نی بنف کنے آن سوا نا انت مس۔ عشق ٹی عاشق آتا حالت بد مریک، عشق ٹی عاشق آتا حالت بد مریک، پار نا ظلم جفا نا انت مس۔ وعدہ تینائی نا کنتو نی کریس، وعدہ تینائی نا کنتو نی کریس، پار ہم قسم خدا نا انت مس۔ آخری بند۔ ہیت سچائی نا مس البت خرین، ہیت سچائی نا مس البت خرین، مس خادم آن جدا نا انت مس۔ السلام علیکم۔ داس خواجہ داد محمد خادم صاحب۔ گڑاس ننا دوست آک نماز کن ہنانو۔ کنے یقین ءِ کہ ہرا پن ای ہلیوہ او نماز کن تنی۔ انت پارے نن دا شعر اٹ کنا خیال دت و پری اسہ جاگہ کیس۔ دیو مرے دت مرے نن کہ اسٹ عبدالجبار یار۔ مچ زور آن بنفیت کہ نماز آن مخلوق بنی۔ خواجہ عبدالجبار یار۔ اینو تاج محمد تاجل نا نم یاد it the مشاعرہ کننگ اٹی ارے۔ لہذا اسہ شعر اس اونا پن اٹ۔ دن تو انسان آک بھازو بے شمار، دن تو انسان آک بھازو بے شمار، ایم انسانو کہ تینکن پن تخار۔ او ارٹمیکو گلہ دادے کہ ایلم اخبار نا دا مسہ دے فنکشن مننگ ٹی ءُ، ارا دے آن ای کس ءِ نمائندہ خنتویٹ۔ تو اوفتیان اسہ چنکو گلہ سے شاید اوفتے کا سر مرے دا۔ ہیت اگر کیوہ کنا جند ئنا رسوائی ءِ۔ ہیت اگر کیوہ کنا جند ئنا رسوائی ءِ۔ تو پیرہ پروانہ نا پن اٹ کل کنے پارہ ہنک پیرہ نا ہرجائی ءِ۔ غزل اسے صاحب۔ چہرہ اونا صفا کتابی آ، چہرہ اونا صفا کتابی آ، جوڑک او پھل ئنا گلابی آ۔ اونا مخنگ ءِ پھل ئنا برسات، اونا مخنگ ءِ پھل ئنا برسات، ساز پازیب ئنا ربابی آ۔ زلف اونا کنے گنوک کرے، زلف اونا کنے گنوک کرے، جمر ءِ دن کہ ماہتابی آ۔ خن تے او نیم کشا بڑز کرے، خن تے او نیم کشا بڑز کرے، وائے اونا نظر شرابی آ۔ است ئنا باغ ٹی کہ او پھل ئس، است ئنا باغ ٹی کہ او پھل ئس، دیک اسر ہمو حسابی آ۔ وخت وخت اس او کیک بشخندہ، وخت وخت اس او کیک بشخندہ، یار ئنا حال ئنا خرابی آ۔ اودے پاوہ کہ نصب، اگر لیپ ءِ کس باسنا خوش کرے، اگر لیپ ءِ کس باسنا خوش کرے، مجال ءِ کہ تینا جہان بش مرے۔ مرے نے آن لٹ ایتتہ سہب و شام، مرے نے آن لٹ ایتتہ سہب و شام، او آئی نا دے چا گوران بش مرے۔ کنے بورڈ اس ہرفینے مہمان اسے نا۔ بہرحال سندھ والا مہمان آتیان معذرت اٹ۔ کنے بورڈ اس ہرفینے مہمان اسے نا، رغام بو کنے داسہ درمان اسے نا۔ کنا جان پوغ آنبار اینو ہشنگک، کنا جان پوغ آنبار اینو ہشنگک۔ ارے چاوہ دا صبر و خان اسے نا۔ تو ہنداٹی آخریکو بند اس نیام آن یاد آن کنا ہنانے۔ جبار پین مہمان تورک اراٹی، جبار پین مہمان تورک اراٹی، سزا ءِ دا نیکونو نادان اسے نا۔ ہندا خاطران تو جوہر صاحب آ زیادہ خننگپسہ۔ نادر صاحب دا شعر ءِ کہ بھاز خواست کرے، کنا خیال اینو شام آ سندھ ئنا مہمانک اوڑتون ءُ۔ علی احمد شاد۔ نواز کنانی۔ نہ، رسیفے تینے خیر اٹ۔ خواست کیوہ خواجہ علی احمد شاد آن اوفک بریر بنفر تینا زیبدار آ شعر ءِ۔ علی احمد شاد۔ ایلمی آ کس ردا، ایلمی آ کس ردا، پھل پتان درسدر۔ ایلمی آ کس ردا، پھل پتان درسدر، ظلم کرسا کائے او۔ ظلم کرسا کائے او، ظلم نی سہ صبر۔ اے مرو آخر فنا، نی مروس، اے مرو آخر فنا، نی خنوس آخر بقا۔ امر کہ اسہ ورنا سے اٹ تو دا تینا شعر نا عنوان ہم ورنا تخانٹ۔ پام it سہب و شام it, palm it سہب و شام اٹ، گام بٹ گامی آ گام اٹ۔ پام it سہب و شام اٹ، گام بٹ گامی آ گام اٹ، جی ورنا، جی ورنا او جی ورنا۔ چک ءِ خلپہ پند ءِ مستی، چک ءِ خلپہ پند ءِ مستی، کپہ سستی گوربام اٹ، جی ورنا او جی ورنا۔ کپیس کلونگی او مہروانی، کپیس کلونگی او مہروانی، گوہانے نے ہستی نا نیام اٹ، جی ورنا او ورنا جی۔ لنگڑ اس دے کپہ نی، لنگڑ اس دے کپہ نی، اے سیر خرود و تام اٹ، جی ورنا او ورنا جی۔ ہر چلہ کشسہ چلہ نی، ہر چلہ کشسہ چلہ نی، لوچ لغڑ اس سیال و کام اٹ، جی ورنا او ورنا جی۔ ہی ہش ہر ہر ہراما، ہی ہش ہر ہر ہراما، دوی نا سل تما ہشام اٹ، جی ورنا او ورنا جی، جی ورنا او ورنا جی۔ دا بروکا پور انا، دا بروکا پور انا، دور ءِ داسہ دوام اٹ، جی ورنا او ورنا جی۔ دومون کشاد جی کنی، دومون کشاد جی کنی، بروکا وخت ءِ سہب و شام اٹ، جی ورنا او ورنا جی۔ مہربانی۔ داس ننا مہمان علی احمد شاد صاحب، داسہ ای خواست کیوہ تینا ہنینا دوست عبدالقیوم بیدار آن اوفک بریر تینا شئیر ءِ بنفر۔ خواجہ عبدالقیوم بیدار۔ چار بند۔ ای تینا دلدست آ قسمت نا لکیر ءِ پٹیوہ۔ ای تینا دلدست آ قسمت نا لکیر ءِ پٹیوہ، دا غریب آتا گدان تیٹی امیر ءِ پٹیوہ۔ ای تینا دلدست آ قسمت نا لکیر ءِ پٹیوہ، دا غریب آتا گدان تیٹی امیر ءِ پٹیوہ۔ قسمت آن انت کیو گلہ، قسمت ننا مون ءِ ارے، مکر ئنا دا دور ٹی روشن ضمیر ءِ پٹیوہ۔ اسہ غزل اسے نا منہ بند۔ کنا جان و بر نے توارے دا است، کنا جان و بر نے توارے دا است، نا دیدار اکن بے قرارے دا است۔ نی استان و خڑکس ولے مر ننے آن، نی استان و خڑکس ولے مر ننے آن، نا ہر یاد اٹی ہم ہوارے دا است۔ خمارا نا خنک چاڑدہی آ نا چہرہ، ہمو ہر ادا کن نا خوارے دا است۔ مفک داخہ نے آن اسیکا بریس نی، مفک داخہ نے آن اسیکا بریس نی، نی مران و پاسہ ہرادے دا است۔ نی بیدار اودے انتئے یاد کیسہ؟ نی بیدار اودے انتئے یاد کیسہ؟ نا یاد آتا دو آن شکارے دا است۔ داس خواجہ عبدالقیوم بیدار صاحب۔ خضدار آن بروکا مہمان خواجہ عبداللہ عادل قلندراڑی آن خواست کیوہ اوفک بریر تینا شئیر ءِ بنفر۔ خواجہ عادل قلندراڑی۔ خواجہ، ای خلقی بندغ سے اٹ، ہندا خاطران کنا غزل ٹی گڑاس خلقی و مثال ارے۔ ہمو مثال اسے کہ ہشیک خرواٹ ہُرکیسہ پنیرے۔ ہشیک خرواٹ ہُرکیسہ پنیرے۔ ہتونا جاہلی نا دے نظیرے۔ ہشیک خرواٹ ہُرکیسہ پنیرے۔ ہتونا جاہلی نا دے نظیرے۔ ہشاس تینا چراغان نی اُرائے۔ نی پاسہ یکہ کیوہ پاڷ دیرے۔ اسہ پین کتہ سے۔ ہشیک خرواٹ ہُرکیسہ پنیرے۔ ہتونا جاہلی نا دے نظیرے۔ ہشاس تینا چراغان نی اُرائے۔ نی پاسہ یکہ کیوہ پاڷ دیرے۔ اسہ پین کتہ سر دے۔ مثال اسے کہ ارے کیت خالی نکان نا غمے کن۔ ارے کیت خالی نکان نا غمے کن، نا گندار پن نا گدان نا غمے کن۔ ارے کیت خالی نکان نا غمے کن، نا گندار پن نا گدان نا غمے کن۔ گداراس زندے ثنا ٹی نی پین نا خدارا نی تینا زبان نا غمے کن۔ نمے تمو دا سستی نا خبر آہستہ آہستہ۔ نمے تمو دا سستی نا خبر آہستہ آہستہ، رسینگک کاہل آ قوم ءِ ضرر آہستہ آہستہ۔ ہشنگوس نی ہمو وخت آ خنوس نی کاروان آتے۔ ہشنگوس نی ہمو وخت آ خنوس نی کاروان آتے، پاروس انتئے کنا مس دا سفر آہستہ آہستہ۔ خورغ آک نے کرینو چٹ اریس نی بھنڈ اس بے جانو۔ خورغ آک نے کرینو چٹ اریس نی بھنڈ اس بے جانو۔ کنا دا ہیت ئنا تمو قدر آہستہ آہستہ۔ کرینس نوش اے نادان پیالہ زہر قاتل نا۔ کرینس نوش اے نادان پیالہ زہر قاتل نا۔ مریک ظاہر نا زندی ٹی زہر آہستہ آہستہ۔ ارے نا وخت ہم ولدا کرک نی ہوش اے بے ہوش۔ ارے نا وخت ہم ولدا کرک نی ہوش اے بے ہوش۔ مرسہ پھاش مریک اونا مکر آہستہ آہستہ۔ نصیحت ہڷ نی زندی ٹی۔ نصیحت ہڷ نی زندی ٹی۔ کہوٹ ولدا کروس ارمان۔ رسینگک عادل ہر قوم ءِ مگر آہستہ آہستہ۔ داس خواجہ عبداللہ عادل قلندرانی صاحب خضدار آن بروکا ننا مہمان۔ داسہ ای خواست کیوہ خواجہ عبدالصمد شاہین صاحب آن، اوفک بریر تینا شئیر ءِ بنفر۔ خواجہ عبدالصمد شاہین۔ اسہ غزل اسے نا اسہ کہ ارا بند پاو۔ بفن ہچ بفن یات آ گیرام مفن نے۔ بفن ہچ بفن یات آ گیرام مفن نے، غم ءِ قبر ئنا نئے نے غم کین کفن کے۔ غم ءِ قبر ئنا نئے نے غم کین کفن کے۔ ننے دوزخ آن با ہشک داسہ دنیا۔ ننے دوزخ آن با ہشک داسہ دنیا، خلیسیک خوفیک نازک بدن کے۔ خلیسیک خوفیک نازک بدن کے۔ اسہ غزل اس عرض کننگ ٹی۔ دا بے وفا جہان ٹی انت آرزو کرون۔ دا بے وفا جہان ٹی انت آرزو کرون، دوستی نا داد شان انت جستجو کرون۔ دوستی نا داد شان انت جستجو کرون۔ عمر دا خدر سلیپ دنیا ءِ جوان ارن۔ عمر دا خدر سلیپ دنیا ءِ جوان ارن، تینے گڑا امر نن سرخرو کرون۔ تینے گڑا امر نن سرخرو کرون۔ اومیت دوست انا پورو کرون امر۔ اومیت دوست انا پورو کرون امر۔ بڈن گناہ غان مست انت روبرو کرون۔ بڈن گناہ غان مست انت روبرو کرون۔ روشن متو ضمیر عظمت طلب کرین۔ روشن متو ضمیر عظمت طلب کرین۔ تینے تینٹ امر بے آبرو کرون۔ تینے تینٹ امر بے آبرو کرون۔ توشہ نا پک اس اف مونی سفر سلوک۔ توشہ نا پک اس اف مونی سفر سلوک۔ منزل نا اف خبر بس کو بکو کرون۔ منزل نا اف خبر بس کو بکو کرون۔ حاصل مرے گڑاس زند پوک مفک اسل۔ حاصل مرے گڑاس زند پوک مفک اسل۔ خالی آ دو اتو انت دو بدو کرون۔ خالی آ دو اتو انت دو بدو کرون۔ پاریٹ ہراڑ ای، پاریٹ ہراڑ ای شاہین نا چک اس اف۔ مختار زی، پاریٹ ہراڑ ای شاہین نا چک اس اف۔ سنگت امر کرے نن او بہو کرون۔ سنگت امر کرے نن او بہو کرون۔ دا بے وفا جہان ٹی انت آرزو کرون۔ دوستی نا داد شان انت جستجو کرون۔ خواجہ عبدالصمد شاہین صاحب، داسہ ای خواست کیوہ ہنینا دوست خواجہ سلیم کرد آن، اوفک بریر تینا زیبدار شئیر ءِ بنفر۔ خواجہ سلیم کرد۔ متکن ءُ شعر اسے۔ نئی نا مہر، نئی نا مہر اکن زہیر اریٹ کنا لاڈی۔ نئی نا مہر انا قابل اریٹ کنا لاڈی۔ کنا تو مہر و محبت تینا ڈغار تونے۔ نئی نا مہر انا قابل اریٹ کنا لاڈی۔ کنا تو مہر و محبت تینا ڈغار تونے۔ ننا ارے کنے پر پیچ اس زلف آتا پروا۔ ننا ارے کنے پر پیچ اس زلف آتا پروا۔ کنا تو شونق و شغل صاف انا استار تونے۔ انتئے کن اینو کنا لمئی آ وطن نا ننگ۔ انتئے کن اینو کنا لمئی آ وطن نا ننگ۔ کنا دشت کوچہ و گٹ و گڑاتا سیم و دنگ۔ انتئے کن اینو کنا لمئی آ وطن نا ننگ۔ کنا دشت کوچہ و گٹ و گڑاتا سیم و دنگ۔ اریر سامراج نا سڑوک انگا ڈونڈ ئنا کیرغ۔ زند ئسے کن زندہ سلنگ اینو ارے داڑے تنگ۔ کنا وطن نا لغڑ لوچ و لنگڑا مخلوق۔ کنا وطن نا لغڑ لوچ و لنگڑا مخلوق۔ ارغ و دیر و رہینگنگ نا ہند اکن سکک۔ کنا وطن نا لغڑ لوچ و لنگڑا مخلوق۔ ارغ و دیر و رہینگنگ نا ہند اکن سکک۔ کنا خواری کش آتا خید آن پالوک انگا ڈغار، گروک ہورہ و شنز آتا گند اکن سکک۔ کنا وطن نا لغڑ لوچ و لنگڑا مخلوق، ارغ و دیر و رہینگنگ نا ہند اکن سکک۔ کنا خواری کش آتا خید آن پالوک انگا ڈغار، گروک ہورہ و شنز آتا گند اکن سکک۔ کنا وطن نا اریر شوخ انگا مسنگ چوکری۔ کنا وطن نا اریر شوخ انگا مسنگ چوکری۔ بہا مریک اوفتا پر پیج و شپارک انگا بدن۔ کنا وطن نا اریر شوخ انگا مسنگ چوکری۔ بہا مریک اوفتا پر پیج و شپارک انگا بدن۔ ظلم سامبوک آ تہار انگا قانون نا کیرغان۔ باپست خلوک انگا لاشاک اریر بے گور و کفن۔ نئی نا مہر نا قابل اریٹ کنا لاڈی۔ کنا تو مہر و محبت تینا ڈغار تونے۔ ننا ارے کنے پر پیج اس زلف آتا پروا۔ کنا تو فکر و خیال صاف انا استار تونے۔ دا اس خواجہ سلیم کھور صاحب۔ ننا خضدار آن بروکو اسہ دوست اسے احسان حسین ذوق، اونا خواست کہ اوفک بریر تینا شعر ءِ بنفر۔ خواجہ احسان حسین ذوق۔ کرینس نی صنم اخس تینے سینگار بسم اللہ۔ اینو دے عید انا مسک نما دیدار بسم اللہ۔ اگر ہندن زیارت مس کہوف ٹی اسل غم تا۔ اگر ہندن زیارت مس کہوف ٹی اسل غم تا، عہید اینو کنا مسک ملا دلدار بسم اللہ۔ ارے ہر ہیت ٹی جادو کرے استے کنا قابو۔ ارے ہر ہیت ٹی جادو کریس استے کنا قابو، ہنین اینو کنے لگیک نا گفتار بسم اللہ۔ ارے ٹی بھاز خوش قسمت خدا نا کیوہ شکر ءِ ای۔ ارے ٹی بھاز خوش قسمت خدا نا کیوہ شکر ءِ ای، کرینے است انا کنتو صنم واپار بسم اللہ۔ رقیب آتا اینو استے ہشا دلبر مشا کنتو۔ رقیب آتا اینو استے ہشا دلبر مشا کنتو کرے بس ککوے شکی اونا رفتار بسم اللہ۔ ہرے آن دا امید اس زو، ہرے آن دا امید اس زو کنا پورا کہ مس اینو، تو دا وجہ آن زبان آ بس ارے ہر وار بسم اللہ۔ داس ننا مہمان بروکا دوست احسان حسین ذوق خضدار آن۔ اسہ پین ننا دوست اس خضدار آن بسنے، مہم خان خلیل، اوڑان خواست کیوہ کہ اوفک تینا شعر ءِ بنفر۔ خواجہ مہم خان خلیل۔ عشق انا نے داستان آن اف خبر، درد مند آ آستان آن اف خبر۔ عشق انا نے داستان آن اف خبر، درد مند آ آستان آن اف خبر۔ عشق است آتے کہ اسہ طوفان اسے، عشق است آتے کہ اسہ طوفان اسے، درد انا آہو فضان آن اف خبر۔ در درا ہوغاٹ جوگی تا مثال، در درا ہوغاٹ جوگی تا مثال، یار تینا حال جانان اف خبر۔ داسہ حیران سلوکٹ ہرانگی کاو ای، مہربان مہربانان اف خبر۔ نا جتائی آ رسوا مس خلیل، نا جتائی آن رسوا مس خلیل، ہمسر آتا دا شغانان اف خبر۔ عشق انا نے داستان آن اف خبر، درد مند آ آستان آن اف خبر۔ خواجہ گل بنگلزئی، خواست کیوہ او خواجہ غان کہ برے تینا شعر ءِ بنفے۔ خواجہ گل بنگلزئی۔ خواجہ آزادو نظم اسے، عنوان ءِ تہ بدل فکرے کی۔ تینا دڑدے کنین تینٹ، کشن تینے ببو سنگت۔ تینا دڑدے کنین تینٹ، کشن تینے ببو سنگت۔ تہارا سیل ئنا جوران، تہارا مرغنا نن تے۔ تہارا سیل ئنا جوران، تہارا مرغنا نن تے۔ ننے گوربام کروئی ءِ۔ دا مش تا درنگ و جل تیان، دا مش تا درنگ و جل تیان کسر تینکن ہروئی ءِ۔ دا روہہ و برف و گوریچ آن دا موڑی ءِ مستی دروئی ءِ۔ ہتم نا مزل ءِ سر کین، ہتم نا مزل آ سر کین، تینا دا قافلہ ءِ سنگت۔ ہتم نا مزل آ سر کین، تینا دا قافلہ ءِ سنگت۔ وسم گواڑخ گلاب آن، وسم گواڑخ گلاب آن خر و سی آن کین درتی ءِ۔ ہشن نن متکنا، ہشین نن متکنا دود آتے، اے بیکار آ بنڈاتے، کروئی ءِ ننے پوسکن، کروئی ءِ ننے پوسکن تینا دا راج ئنا زند ءِ۔ شوان بگجت و بزغت آ، شوان بگجت و بزغت آ ملنگر خنک مریر روشن۔ مریر او علم و فن نا، مریر او علم و فن آن پہہ، مریر او علم و فن آن پہہ، ہلے شون زندگی اوفتا۔ گدان تا جاگہ آ ماڑیک، گدان تا جاگہ آ ماڑیک مریر اوفتے کن بڑزنگا۔ گدان تا جاگہ آ ماڑیک مریر اوفتے کن بڑزنگا۔ مرے مخلوق کل آسرات صدقہ اٹ علم و پوہی نا۔ وہوک جوک، وہور جوک داڑے اوفتے کن سدائیں۔ وہور جوک داڑے اوفتے کن سدائیں۔ شہد و شکل مسک و عنبر نا۔ مرو جنت ننا دا گل زمین غٹ آ۔ مرو جنت ننا دا گل زمین غٹ آ۔ مرو انسانیت نا شان بڑزا۔ مرو اے بول و بالا حق انا داڑے۔ داس خواجہ گل بنگلزئی صاحب، ہندن خواجہ غلام حیدر حسرت صاحب ہم غالباً کہ اونا وارث شعر انا پاننگ نا او بتنے۔ داسہ ای خواست کیوہ تینا ہنینا دوست خواجہ عبدالرزاق صابر سرپرہ غان اوفک بریر تینا زیبدار ءِ شعر بنفر۔ خواجہ عبدالرزاق صابر۔ تاجل بیوس انت اس پاسہ، اسہ دے داکان آخر کاسہ۔ خیر او ہنا مگر یات تہ ننا نیام ٹی موجود ءِ۔ دنیا نا بارہ ٹی اونا گڑاس چار بندو کوڑی کہ عجب دنز عجب دھوڑ، کوڑی نی بے وفا اس، بنور خفک خنور خنک، اخسر سفن صفا اس۔ کسے شوم کسے سخی، اریس کل ئنا پناہ اس۔ کسے چڑف کسے دڑف، بے ڈوہ و بے گناہ اس۔ داسہ تینا شعر اسے نا منہ بند اس۔ کس بہائے کہ وخت ئنا چائک، کس بہائے کہ وخت ئنا چائک، تینا استار بخت ئنا چائک۔ ہر ہنینی ءِ ہنگمین پاپہ، ہر ہنینی ءِ ہنگمین پاپہ، تولوک آ میخ ءِ تخت ئنا چائک۔ مزل آ سر تو زو مریک لیکن، مزل آ سر تو زو مریک لیکن، سوار خواری تے رخت ئنا چائک۔ ساہ و ستو آ کیرہ او گزران، ساہ و ستو آ کیرہ او گزران، دیر ویل آتے کخت ئنا چائک۔ کخت اور کاخت بہرحال داڑکہ ارا لفظ ءُ۔ ساہ و ستو آ کیرہ او گزران، دیر ویل آتے کخت ئنا چائک۔ پوڑ اس افن کہ زو مرین نن دیر، پوڑ اس افن کہ زو مرین نن دیر، سختی ءِ سخت سخت ئنا چائک۔ کس بہائے کہ وخت ئنا چائک، تینا استار ءِ بخت ئنا چائک۔ ای داسہ خواست کیوہ تینا استاد خواجہ نادر قمبرانی صاحب آن، اوفک بریر تینا گچین آ شاعری ننے بنفر۔ خواجہ نادر قمبرانی صاحب۔ پوسکن پارے، متکن پارے، امر کہ پارے۔ سلبو کہ آدینک ءِ تینا کشین۔ اجازت۔ غزل اسے۔ برک اینو نا نن نیکن ہروک ءِ۔ برک اینو نا نن نیکن ہروک ءِ، دے آنبار چانڑدہ نا توبے سلوک ءِ۔ نا مہپر ولولہ داوڑ گوفوک ءِ، ننا است تلتلا اوٹی تفوک ءِ۔ تنیا افٹ شکار زیبا غا خنتا، تنیا افٹ شکار زیبا غا خنتا، جہان کل ناز ئنا سم تا خلوک ءِ۔ نوا کہ کس برے توروکو خنکہ، نوا کہ کس برے توروکو خنکہ، دریچہ است ئنا یکا ملوک ءِ۔ ہنا بشام دا ڈول اینخو نا، ہنا بشام دا ڈول اینخو نا، ننو دو شنزہ نئے ہورہ گروک ءِ۔ کسس خنپیس کہ او سارٹ مروئے، کسس خنپیس کہ او سارٹ مروئے، دا دنیا کل اونا دو آن گنوک ءِ۔ کنا لکھوئے بوپا انت چائک، کنا لکھوئے بوپا انت چائک، کنا قسمت تو بھاز مست آن خنوک ءِ۔ برک اینو نا نن نیکن ہروک ءِ، دے آنبار چانڑدہ نا توبے سلوک ءِ۔ داسہ خواجہ نادر قمبرانی صاحب، ای داسہ خواست کیوہ براہوئی و بلوچی نا بے مٹ آ شاعر خواجہ پیر محمد پیرل زبیرانی آن، اوفک بریر تینا شعر ءِ بنفر۔ خواجہ پیرل زبیرانی۔ دوست آک، چلتنی ءُ شعر اس۔ پائے، جھمر اس سیخا تفینے چلتنا، ہکل اس ہورہ کرینے چلتنا۔ جھمر اس سیخا تفینے چلتنا، ہکل اس ہورہ کرینے چلتنا۔ خنک چاری نا کسر نا پارہ غا، بر کہ بر چلتن ہتینے چلتنا۔ خنک چاری نا کسر نا پارہ غا، بر کہ بر چلتن ہتینے چلتنا۔ سر ہتم نا موسم ءِ پھل با کرے۔ سر ہتم نا موسم ءِ پھل با کرے، گل پری اتڑ کرینے چلتنا۔ نم ببو نن کان سیلا پھل ئنا۔ نم ببو نن کان سیل آ پھل ئنا، زیبل اس دراہی کرینے چلتنا۔ ناگمان بسس امر دہمان ٹی۔ ناگمان بسس امر دہمان ٹی، ہیس دے راہی کرینے چلتنا۔ ہاؤ جی۔ دیک چیلک تیک برف آتا بجا۔ دیک چیلک تیک برف آتا بجا، نود مرواری دسینے چلتنا۔ دیک چیلک تیک برف آتا بجا، نود مرواری دسینے چلتنا۔ ہر کہ بلسم ہفت رنگ اٹ بس امر۔ ہر کہ بلسم ہفت رنگ اٹ بس امر، پھل گدانے بش کرینے چلتنا۔ خیسنی سرشام ئنا چنڈا گدے۔ خیسنی سرشام ئنا چنڈا گدے، رنگ ئنا پھر پھر کرینے چلتنا۔ خیسنی سرشام ئنا چنڈا گدے، رنگ ئنا پھر پھر کرینے چلتنا۔ شال ئنا ہر کوچہ اخس روشنے۔ شال ئنا ہر کوچہ اخس روشنے، زیب و جان خاخر کرینے چلتنا۔ شال ئنا ہر کوچہ اخس روشنے، زیب و جان خاخر کرینے چلتنا۔ خروسی تن سر کہ تسک سر ہتم۔ خروسی تن سر کہ تسک سر ہتم، بخملی شالے گوفینے چلتنا۔ خروسی تن سر کہ تسک سر ہتم، بخملی شالے گوفینے چلتنا۔ شعر شوکارے دمادم صحبتو۔ شعر شوکارے دمادم صحبتو، بزگلے شوانس درینے چلتنا۔ شعر شوکارے دمادم صحبتو، بزگلے شوانس درینے چلتنا۔ دہل دیرہ زیبل آتا دم پدم۔ دہل دیرہ زیبل آتا دم پدم، چلتنی چاپس کرینے چلتنا۔ دہل دیرہ زیبل آتا دم پدم، چلتنی چاپس کرینے چلتنا۔ داکہ چلتن جاگہ ءِ چل سوار ئنا۔ داکہ چلتن جاگہ ءِ چل سوار ئنا، دا پنے چلتن تخینے چلتنا۔ بس کہ موسم گواڑخ آتا وڑ وڑا، بس کہ موسم گواڑخ آتا وڑ وڑا، پھل گلس، پھل گلس شنکی کرینے چلتنا۔ پھل گلس شنکی کرینے چلتنا، سخت ترندے لوڑ و مج گوریچ ئنا۔ سخت ترندے لوڑ و مج گوریچ ئنا، نم ببو، سر کینو تینے چلتنا۔ سخت ترندے لوڑ و مج گوریچ ئنا، نم ببو سر کینو تینے چلتنا، نا کچاری لکھمی کھنڈا ننن۔ لکھ ئنا پاسے لکھمی کھنڈ پارہ۔ نم ببو، نا کچاری لکھمی کھنڈا ننن، نی بہ پیرل رب ہتینے چلتنا۔ ننا ریکارڈ ٹی مریک۔ دا اس خواجہ پیر محمد پیرل زبیرانی صاحب۔ داسہ محفل نا دستخط کننگ ٹی نوا پد مف تے۔ دا محفل نا مہمان خصوصی خواجہ عبدالقیوم جوہر صاحب ءِ، ای اوڑان خواست کیوہ کہ اوفک بریر تینا زیبدار آ شعر ءِ بنفر۔ خواجہ عبدالقیوم جوہر براہوئی۔ اجازت۔ جناب صدر مجلس جناب خواجہ عبداللہ صاحب بلوچ، جناب خواجہ عبداللہ صاحب جمالدینی، جناب خواجہ نادر صاحب قمبرانی، خواجہ صابر صاحب، کنا سنگت آک، تینا وخت انا قلم کار آک، السلام علیکم۔ کل آن اول بحیثیت اسہ چنو مہمان اسے نا ای ادارہ ثقافت بلوچستان نا علم تو دلچسپی تخوک آ سربراہ جناب بلوچ صاحب نا منت وار it کہ کنا ایلو کنا سنگت آتا خدمت ءِ تینا وس آن بھاز بہتر کریر۔ بھلا ہیت دادے کہ اولیکو وار اسہ قادر الکلام شاعر اسے نا یاد اٹی براہوئی مشاعرہ اس تقریباً کنا دانست اٹی اولیکو ہیت اسے۔ ٹائم کم ءِ، ای مچٹ عرض اس کیو تاجل صاحب نا عنوان اٹ، کنے تو ہچ خبر الو۔ ای ہمندو سرپند مسٹہ کہ تاجل داخسو شاعر اسے کہ چخمہ کچک مرمہ پشی۔ بس۔ خدو کہ داڑے بسٹ جناب صابر صاحب کنے کیسٹ آتے بنفے، خاص طور سندھی کلام ءِ ای تاجل صاحب نا کہ خناٹ، کنے اندازہ مس او ضرورت ہم اسک ننا ادب نا۔ خدا نا مہربانی اٹ تقریباً براہوئی ادب نا بھاز آگا موضوعک یا مکمل ءُ یا اوفتا تکمیل کن کاریم مننگ ٹی ءِ۔ ننا ادب ٹی وحدت الوجود ہرا تقریباً برصغیر نا یا ایشیا نا اسہ بھلو انسانی یا روحانی اسہ ضرورت اسے، ہرانا بنیاد ءِ پارہ کہ ابن عربی تخا۔ خیر دا مرغن داستان اسے۔ سچل سرمست سندھی ادب ٹی ہندا نظریہ نا وحدت الوجود یا ہمہ اوست نا بھاز کاریم کرے۔ قدرت ءِ ننے ہندا موضوع ٹی شاعری الو۔ ای عرض کیو کہ براہوئی ٹی یا سندھی ٹی تاجل نا کلام ہمے مستی والا ءِ کہ ہرا سچل نا کلام ءِ۔ دا نن کہ بھلو اعزاز اسے۔ ٹائم مختصر ءِ، ہیت بھاز کریٹہ، داسہ اگر اجازت مرے تو منہ بند و منہ چورک، اوکان پد اسہ چنو غزل اس۔ تینا مطلب کہ داسہ دا ہم کنکہ مسئلہ اس بس ناگمان۔ عرض کریٹ، وفا نا داڑے مجال افک۔ وفا نا داڑے کہ ظالم آتے زوال افک۔ بدل کبو رسم زندگی نا، بدل کبو رسم زندگی نا کہ بے ضمیری حلال افک۔ مرے کسس نا بہا نیاڑی، مرے کسس نا بہا نیاڑی، بدل کبو دا رواج ءِ اینو، ڈغار آ الیپبو پلیت ءِ خبر مرے سامراج ءِ اینو۔ جبار یار قابل توجہ، نیاڑی ورنا نرینہ پیرے۔ نیاڑی ورنا تو دادے انتے برام پارہ۔ نیاڑی ورنا نرینہ پیرے تو دادے انتئے برام پارہ، کنیرہ بندغ نا سوئے لیکن غریب آ ہیل ءِ حرام پارہ۔ کنیرہ بندغ نا سوئے لیکن غریب آ ہیل ءِ۔ گنوک اسے نا توار بش مس سمائی آتا ضمیر لڑزا، غریب ہیت اس کرے درو نن نواب سردار میر لڑزا۔ چورک اسے ہراٹی بندغ مریک سودا۔ ہراٹی بندغ، تقریباً ننے اسک تو نرینہ آک ہم، ہراٹی بندغ مریک سودا، ببو دفن کین دا نظام ءِ، سلیتنے شان بندغ آتا تو زندگی دا اسل حرام ءِ۔ غزل اسے۔ است سخت ءِ دلربا نا داخہ در ہوغاٹی۔ است سخت ءِ دلربا نا داخہ در ہوغاٹی، آہ زاری نا متو اودے اثر ہوغاٹی۔ عرض کریٹ کہ بندغ آتا است آن تینا حیثیت است آن ہنا۔ بندغ آتا است آن تینا حیثیت است آن ہنا، رہبر آتیان ہم گم مس کسر ہوغاٹی۔ رہبر آتیان ہم گم مس کسر۔ بندغ آتے تول کیرہ پیسہ نا عنوان تو۔ بندغ آتے تول کیرہ۔ بس خنیک آتا جہا اینو دتر ہوغاٹی۔ جناب نادر صاحب، میکدہ ٹی میخوار آتے خناسٹ عام جام۔ میکدہ ٹی میخوار آتے خناسٹ عام جام، شہر نا ملا ہنا اوڑے امر ہوغاٹی۔ میکدہ ٹی میخوار آتے خناسٹ عام جام، شہر ئنا ملا ہنا اوڑے امر ہوغاٹی، غیر ئسے نا صدمہ افک غم ارے تینا تیان۔ غیر ئسے نا صدمہ اف، غم ارے، غیر ئسے نا صدمہ افک غم ارے تینا تیان، دیر مس دہنا غم آن تینا جغر ہوغاٹی۔ وخت بس دہنو کہ اینو رازدار اس بچتو۔ وخت بس دہنو کہ اینو رازدار اس بچتو، است بے وس شہر ٹی مس دربدر ہوغاٹی۔ عرض کریٹ، وخت اسے آن اودے نازیفیٹ پھل آتا مثال۔ وخت اسے آن اودے نازیفیٹ پھل آتا مثال، پھل ئنا ہر پن مس تیز و تفر ہوغاٹی۔ آخریکو بند، درد ءِ گم کننگ ئنا جوہر براہوئی وس کریٹ۔ درد ءِ گم کننگ ئنا جوہر براہوئی وس کریٹ، اخن وارفیٹ است ءِ تو بتر ہوغاٹی۔ داس خواجہ عبدالقیوم جوہر براہوئی۔ نن تہارے ای اریٹ تنیا گروک اس مربرک، تارمہ انگا نن تا نی روشن چراغ اس مربرک۔ صدارت و ہنینا دوست خواجہ امیر الملک مینگل۔ خواست کیوہ ای آن تکو برے۔ دا مجلس نا کماش خواجہ امیر الملک مینگل۔ کنا ایلم کہ اینو خننگ ٹی it کہ سہب آن نم براہوئی زبان نا خذمت ٹی اینو سلوک ارے، داسہ بھاز دم درینرے۔ ہنداڑان کل آن مست تو ای اسہ وار براہوئی ادبی سوسائٹی نا کارندہ آتا بھاز مہربانی و شکریہ ادا کیوہ کہ او دا موقع ءِ تسر کل ننا شاعر آتے و قلمکار آتے۔ اور دوارہ ڈائریکٹر جناب عبداللہ بلوچ نا کہ او بلوچستان نا ادارہ ثقافت آن دا فورم ءِ ننے مہیا کرے۔ کنا خیال پہ بھاز شعر بنگنرے، داسہ مزید است نما سکت مفرو۔ ای اسہ پوسکنو غزل اس پارینٹ، او کہ ولدا امر دوست برے بف نمے۔ خمار آ خن تیان بروار، خڑینک آک یار ئنا دا ڈول۔ خمار آ خن تیان بروار، خڑینک آک یار ئنا دا ڈول۔ پڑیک دن نرگس آ پھل آتیان چٹار ہندا ڈول۔ او چنک اس دیر ئنا پترک آ مون ءِ تینا شاغاسس۔ او چنک اس دیر ئنا پترک آ مون ءِ تینا شاغاسس۔ ملائک آک بت ءِ مرمر نا دن سلار ہندا ڈول۔ او چنک اس دیر ئنا پترک آ مون ءِ تینا شاغاسس۔ ملائک آک بت ءِ مرمر نا دن سلار ہندا ڈول۔ ہنانے دست گہار آتون ہتم نا سیل اکن دلبر۔ ہنانے دست گہار آتون ہتم نا سیل اکن دلبر۔ کہ پھل آتے ٹی سور آسکاک دن ترڈار ہندا ڈول۔ عجب سادہ ءِ دا زیبا، نی پا پھل گند کشو نے۔ عجب سادہ ءِ دا زیبا، نی پا پھل گند کشو نے۔ نہ پائے آن نہ پائے آخہ دن دشتار ہندا ڈول۔ نصیب اٹ کجل آ خن تے کرے بڑزا ارا کس ءِ۔ نصیب اٹ کجل آ خن تے کرے بڑزا ارا کس ءِ۔ خلے دن است ئنا بندوک ٹی کاٹار ہندا ڈول۔ شراب نا پیالہ ءِ دوٹی خنا وخت اس کنا دلبر۔ شراب نا پیالہ ءِ دوٹی خنا وخت اس کنا دلبر۔ اپوک امبار اراتا یا مریر دن زار ہندا ڈول۔ شراب نا پیالہ ءِ دوٹی خنا وخت اس کنا دلبر۔ اپوک امبار اراتا یا مریر دن زار ہندا ڈول۔ دا زیبائی و دا شوخی و دا نازاتا گڈ انتے؟ دا زیبائی و دا شوخی و دا نازاتا گڈ انتے کہ لگے لب ئنا ذراتا دن امبار ہندا ڈول۔ آخریکو بندے تہ جی۔ امیر ان خڑک گوشنگا تہو ٹی مسک ئنا گندے۔ امیر ان خڑک گوشنگا تہو ٹی مسک ئنا گندے کہ ہڑدے یا خدا رد کے کنا دلدار ہندا ڈول۔ اسہ پین ایلو سے اگہ اجازت ایترے۔ سیاہ سر آک، اینو دا موضوع نا شاعر آتے اسکہ۔ سیاہ سر نم چارے کہ نیاڑی تے نن پانہ، اوفتا زی ءِ اسہ نظم اسے۔ نا مہر دن کہ جرکوک آ دائم آ استار، نا زیب دن کہ ہتم ٹی بریک پھل و بہار، نا شان بھلن ءِ مغرور و بڑز دن کہ تلار، نا قد لغوشت شدے دن نا رنگ برف انبار، نا مون نا مٹی کہ توبے ءِ دن کہ ماگہ ولے، زمین ءِ مہر ئنا ڈیوا ءِ دن تہو اس خلے۔ نا مون ءِ خوشی تے دا راج خواہپک داسکان، کہ زیب اریس جہان نا دا چاہپک داسکان۔ نے دوست تخپس و پارہ کہ نی ننا ننگ اس۔ جہان نا مون ءِ میار اٹ او شاغپس داسکان۔ نی رنگ اریس جہان نا، نی عود نی عنبر، نا جاگہ مون آ گدان گد نا خازگی آ چادر۔ نی پھل اسے اس و خوشبو نا و شرمینگر۔ چراغ اسے اس و تارمہ ٹی تینے ڈکر۔ گلاب اسے اس و باید کہ نے نازینگر۔ ولے پتاتے و رسم آتا جان انا خلر۔ نی واہم اوفتے تخاس دیدہ ءِ تینا خن تا۔ نی بھاز بھلن اس، نی دوست اریس دشمن تا۔ نی واہم اوفتے تخاس دیدہ ءِ تینا خن تا۔ نی بھاز بھلن اس، نی دوست اریس دشمن تا۔ نی دے و نن کروس خذمت سہب آن شام اسکان۔ خوا ءِ بڈ اٹ اتوس چشم آن تا بام اسکان۔ نہ پچ حساب نا نئے وڑدن اس خنوس تامی۔ دا زند گدرینگو ہندا وڑ اٹ برام اسکان۔ تخور لب نا داسہ ہزار و لکھ آتیٹ، کہ زند نا اوفتتون گدارا گدان و کک آتیٹ۔ ودی کروس نی میراث نا خواجہ اوفتے کن، کہ بے تغی و بے آرامی ءِ خنوس لیکن۔ نے حق ایلم و ماتا مروف میراث اٹ، نی اوفتا جوانی آن بید ہچ خواہفیس تینکن۔ نا مار و ایلم و باوہ مرور بھاز مالدار، نی اوفتا مہر ولے یکہ نی مروس نیزگار۔ ننا دا راج اسل نا مقام آ سرپند اف، او دادے تپسہ بے نے آن زند ہچ خوند اف۔ او پارہ نت ننا خازگو سیاہ سراک ننا، نی زندہ اس ولے ہندن کہ ہچ نے زند اف۔ ولے امیر خنک علم انا او ڈیوا ءِ، تہاری ءِ کرو روشن ہشو ءِ بدخواہ ءِ۔ صاحب دم درے سنگت۔ استغفار صاحب، امر انتئے کہ مالو۔ دادے مالو نا پارینٹ، اگہ اجازت مرے ہمودے پاو۔ ننا قافلہ او کسر تیٹ روان ءِ۔ ننا قافلہ او کسر تیٹ روان ءِ کہ بھاز چپ و منزل نا اوڑان نشان ءِ۔ نہ زلف آتا سیخاک نہ خن تا شراب آک۔ نہ زلف آتا سیخاک نہ خن تا شراب آک، ملاسی و دے جان ءِ گدگا ہشانے۔ بلد بھاز سرچر ءِ لوڑو مجاتیٹ۔ بلد بھاز سرچر ءِ لوڑو مجاتیٹ۔ ہموڑے مرے سر ہراکان روان ءِ۔ ہشا کل ءِ پھل آتے چکا لوار اس۔ ہشا کل ءِ پھل آتے چکا لوار اس کہ ہر کس نا مون مٹ و بارن زبان ءِ۔ رواج آتا موکوک دن جال خلکر۔ رواج آتا موکوک دن جال خلکر کہ نن اختہ ان دور مستی روان ءِ۔ ہروکن نن قسمت ءِ او ہم خراب ءِ۔ تیار آ ننا فصل ءِ جمبر شلانے۔ ہروکن نن قسمت ءِ او ہم خراب ءِ۔ تیار آ ننا فصل ءِ جمبر شلانے۔ ننے ہر تہو ریک آنبار بال ایتک۔ ننے ہر گروک خاخر آنبار ہشانے۔ ننے ہر تہو ریک آنبار بال ایتک، ننے ہر گروک خاخر آنبار ہشانے۔ ای بشخندہ اس جوڑ تے اونا خنانٹ۔ ای بشخندہ اس جوڑ تے اونا خنانٹ، گرنگ آتے دن است انا کس ملانے۔ امیر دیک دا شئیر و باگل نا افس، ولے مودہ کشنگ ہرا ننکہ جوان۔ آل پاکستان براہوئی شاعر آتا دیوان تاج محمد تاجل نا یاد اٹ ادارہ ثقافت بلوچستان نا کنڈآن نما خذمت اٹی پیش کننگا۔ نن تینا مہمان دوست آتا ہندا جاگہ نا ہندی آ شاعر آتا منت وار ان کہ اوفک بسر ننا دا پروگرام ءِ زیبا جوڑ کریر۔ نما بننگ نا ادارہ ثقافت بلوچستان نا کنڈآن بھاز بھاز مہربانی۔ خواجہ عبداللہ بلوچ، ڈائریکٹر ادارہ ثقافت بلوچستان، تینا ہنینا دوست آتا بھاز منت واری۔ خوش و خوشحال مریری۔ نما بھاز بھاز مہربانی۔